السلام علیکم۔ بزاں اشپی یک دگہ بارے تالینجو واناں، بل بارے چاراں کجائی بی۔ صبر بداری۔ تالینجوز یونس واہگی رد بنداتگیں شوہاز کرتگیں کارانی۔ لبزانکی گولو، مبارک قاضی۔ لبزانکی گولو۔ بلوچی ءِ یک بتلے، بلوچی ءِ یک بتلے ءَ سک نام کشتگ کہ پیدارک ءَ گولو نہ نندیت۔ پیدارک ءَ گولو نہ نندیت۔ یا پیدارک ءَ گولو نہ نندنت۔ چوناہیا من نزاناں کہ گولو ءَ گوں پیدارک ءَ چے عداوتے ہست، بلے یک چیزے من الم ءَ زاناں کہ اے گولواں پہ زانت پیدارک ءَ نہ نندگ ءِ مراگش ءَ جوڑ کرتگ۔ یک رندے من یک کتابے وانگ ءَ اتاں، آئی ءِ تہا نبیستگ ات کہ گولو حرام انت، بلے آپشکی حلال انت۔ گولو حرام انت، بلے سوپی حلال انت۔ آپشکی حلال انت۔ من نزاناں کہ اے حرامیں مرگ ءِ شری چی انت کہ جندی حرام انت، آپشکی حلال انت۔ اے حرامیں مرگ ءِ شری چی انت کہ جندی حرام انت، آپشکی حلال انت۔ بازیں سرسوچی مجگ سوچی ءَ رند منی مجگ ءَ اے ہبر اتک کہ گولوانی پیدارک ءَ نہ نندگ ءِ یک سوبے الم ءَ بوت کنت۔ اولی ہبر و ایشی انت کہ گولوانی اے ترس انت کہ چو مہ بیت کہ یک روچے مئی جند حلال بہ بنت و آپشکیں حرام بہ بنت۔ دومی اے کہ گولوانا الم ءَ کسے نہ کسے تراس داتگ۔ گولواں کئی تراس داتگ و گولواں کئی تراس داتگ و کدی و پرچی تراس داتگ، اے راز ءَ ایوک ءَ دو مردم زاننت۔ یکے و حاجی پیدارکی و دومی منی سوگاتیں سنگت موسی نسیم، موسی نسیم پیدارکی۔ بلے اشکنگ ءَ گولوانی پیدارک ءَ نہ نندگ ءِ مستریں سوب ایشی انت کہ ہما زمانگ ءَ پیدارک ءِ سر ءَ مزنیں واجکارانی حکومت بوتگ، گڑا آہاں پہ شکار ءِ ہاتر ءَ گولو در چتگ انت و بیچارگانی آپشکش جوڑ کرتگ انت و پمیشکہ گولواں وتی یک گلے جوڑ کرتگ کہ آئی ءِ نام گولواشوبی دیوان انت۔ آئی ءِ نام گولواشوبی دیوان ایر کتگ۔ گولواشوبی دیوان ایر کتگ۔ اے آشوبی دیوان ءِ اولی مجلس مولا بخش ءِ کمپان ءِ تہا برجاہ دارگ بوتگ۔ اولی مجلس مولا بخش ءِ کمپان ءِ تہا برجاہ دارگ بوتگ۔ ہما دیوان ءِ تہا کہ آ گولوانی وتی منا اولی بر انٹرنیشنل ات۔ یک قراردادے منگ بوت۔ یک قراردادے منگ بوت کہ آئی ءِ رد ءَ لہتے چیزانی پتوا دیگ بوت۔ پتوا دیگ بہ بیت کہ مارا پیدارک ءَ نندگ، مارا پیدارک ءَ نندگ حرام انت۔ قرارداد ءِ دومی نکتہ ایشی انت کہ وہدے مئے جند حرام انت، گڑا باید حلالیں مردمے مئے واداپان ءَ وتی رزان تہا بتورینیت و وتی رزان تہا پلیت مکنت۔ وتی رزان تہا پلیت مکنت۔ بلے یک روچے من کہ واجہ موسی نسیم ءَ گوں دچار کپتوں و چہ آئی ءَ جست گپت کہ موسی جان، پیدارک ءَ گولوانی نہ نندگ ءِ سوب چی انت؟ پیدارک ءِ زید و ندارگ سک وش انت۔ مرچانی بزیں ساہگ، تچوکیں جوانی شیرکنیں ہاف، تچوکیں جوانی شیرکنیں ہاف، کپک رواجیں ماوشانی کندگ، کندگ و ٹہک، اے پرچہ گولواں ما نہ دیستگ؟ پرچہ گولوان ما نیاتکن؟ ما نیاتکن۔ کہ آئی ءَ پسہ دات، آئی ءَ پسہ دات، بزگیں قاضی تو ہبرے سہی نہ ئے۔ بزگیں قاضی تو ہبرے سہی نہ ئے۔ اصل ءَ گولوانی پیدارگ ءَ نہ نندگ ءِ سوب اے نہ انت کہ آیانی جند حرام انت و آپشکش حلال انت، بلکہ یک دراجیں کسہ یے۔ آئی ءَ من ءَ گوشت، تو وت بچار، وہدے کہ پسنی ءِ جنگلانی آپسر کہ نکاش شکار کنت، نکاش شکار کنت، کنت وارت۔ جنگلانی آپسر کنکاش شکار کنت وارت۔ پسنی جنگلانی آپسر کنکاش شکار کنت وارت۔ آ باہند نہ کنت، گڑا پیدارگ ءِ گولو چون باہند کن انت؟ منی دل چہ اے گپ ءَ چرتی ءَ گپت و چرتی ءَ کپت کہ اے درستیں ہبرے چیے کہ من وساں پسنی ءِ جنگلانی آپسر ءَ کنکاش ءَ گولو ہر دکانی شکار ءَ دیستگ۔ چہ ایشی ءَ پدر بیت کہ گولو تہنا پیدارک ءَ حرام انت و آیانی پیدارک ءَ نہ نندگ ءِ مستریں سوب ہم ہمیش انت۔ ہمے ہاترا من چہ موسی نسیم ءَ دگہ جستے نہ گپت، جست نہ گپت و دراہیں جاوراں سرپد بوتاں۔ یک روچے پسنی ءِ ٹاؤن کلب ءَ من دیست کہ اکرم صاحب خان ءَ، اکرم صاحب خان ءَ گولوے دستا انت، گولوے دستا انت۔ من پہمنتاں کہ اکرم صاحب خان ءِ گولو ءِ رودینگ ءِ سوب ہمے بوت کنت۔ من جست کت، اکرم جان، اے گولو تئی دست ءَ چی کسے؟ گوشتی، قاضی جان، وہدے کہ من زمانہ ءَ تئی لبزانکی ءَ بز بابت ءَ دنت و من چارت کہ من ہم ہنچیں مزنیں کارے بکناں۔ ہمے ہاترا من اے گولو ءَ گپتگ و ایشی ءَ لبزانکی راہ و راہبنداں سوج دئیگ ءَ آں۔ سوج دئیگ ءَ آں۔ داں دیر ءَ منی و اکرمی میانجی ءَ یک بے تواری ءَ مان شانت۔ پدا اناگہ منی مجگ ءَ گپے آتک کہ من گوشت، اکرم ترا گوشتی چونیں شاگرد؟ من گوشت، آناں تو اسکول ءَ وانینئے، بلکیں ہما کہ چو گولو ءَ تئی لبزانکی شاگرد انت۔ گوشتی، ہو، بلے چیا؟ بلے چیا؟ من پسو دات، گڑا گہتر ہمیش انت کہ تو گولو ءِ بتل ءَ کانگاشکی وتی شاگرد بکتیں۔ گولو ءِ بتل ءَ کانگاشکی وتی شاگرد بکتیں۔ گولو بزگ و بے تواریں مرگے۔ گولو بزگ و بے تواریں مرگے۔ کانکاشک اگہ دگہ زہمی نہ جنت، بلے بلوچی زبان ءِ تہا جوانیں ندکارے جوڑ بوت کنت۔ آئی ءِ سہب و بیگاہ کانک کانک منی پیمیں بازیں ساچیں لچہ کاراں ہر وہد سکین دنت کہ لبزانک ءِ ندکاری ءَ بیدار کندان انت، بیدار کنان انت، بیدار کندان انت۔ تاکبند بامسار، تاکدیم 15 تا 16، عبدالغفور دیوان خاص، کون ملنگ۔ منتواراں واجہ، باز باز منتواراں۔